ڪومل مان اوطاق تي ٿو هلان. شام جو تون تيار رهجانء تنهنجي پيء جي طرف هلنداسين. جي مان تيار رهندس. سورٺ منهنجي ۽ ڪومل جي هن رشتي کي تون قبول ڪري ڇڏ. خوش رهندينء. ڪومل توکي به مان اها ئي نصيحت ڪيان ٿو ته توهان ٻئي پاڻ ۾ ساهيڙين جيان رهو. اڄ کان پوء توهان جي وچ ۾ نفرت کي نه ڏسان مان. ٻئي هڪ ٻئي سان پيار محبت سان رهو. جيڪڏهن هڪ ٻئي سان ساڙ حسد سان رهندؤ ته ٻنهي جو جيئڻ حرام ٿي ويندو. مون طرف کان توهان کي ڪا به شڪايت نه ملندي. جي عزت برابر ملندي ته پوء مان ڇو مسئلا ڪندم سائين. منهنجي نظر ۾ ٻئي برابر آهيو. نه ڪا هيٺ نه ڪا مٿي. ٻنهي جي عزت به هڪ جيتري ڪندو آهيان. ۽ ٻنهي سان محبت به سهڻي ڪندو آهيان. هاڻي مان هلان ٿو. مون کي ته توسان گڏ رهڻ ۾ ڪو به اعتراض نه هوندو. جيڪڏهن توکي اعتراض ناهي ته. مون کي اعتراض آهي. پر تڏهن به مان ڪجهه ڪري ته نٿي سگهان ۽ نه ئي وري ڪو تنهنجي مٿان فرق پوڻ وارو آ. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.